Salam alaikum, bonjour tout le monde, Zulf Lawan. Donc je reviens aujourd'hui faire une vidéo. Normalement ça devrait pas être long. Aux réponses donc pour Islam Azir. Déjà hier j'ai fait une vidéo donc pour parler de photos donc qui ne parvient pas d'Égypte mais que Islam Azir partage en disant qu'elle parvient d'Égypte. Donc Islam Azir il a fait une vidéo donc de petits manipulateurs, mais bon de toute façon qui fait ce Algérien un libre vient de lui faire une vidéo donc je pense que ça lui suffit, mais c'est pas grave, c'est-à-dire même moi je voulais faire la même chose, mais surtout c'est-à-dire lui apporter une réponse. De toute façon, il y aura un peu de gymnastique dans cette vidéo et j'espère que on va rigoler. Bon, on va écouter juste un petit peu Islam Azir. في الفيديو هذا راح نطلب من الشعب الجزائري، كل الشعب الجزائري، نساء، رجال، أطفال، شيوخ، كهول، باش غدوة إن شاء الله يوقفوا وقفة رجل واحد بعد صلاة الجمعة، يخرجوا من المساجد في مسيرات سلمية، وأكد على طبيعة المسيرات لابد أنها تكون سلمية، يرفعوا شعارات ضد المجزرة التي ارتكبت في حق الشعب المصري الأعزل. Bon voilà, donc Islam Azir il appelle les Algériens donc à sortir, manifester et tout. Par rapport à la photo, donc je vais pas m'exprimer parce que Algérien libre l'a bien fait. Mais moi je voulais apporter donc une réponse à Islam Azir. Donc moi je vais parler en mon nom et au nom de la région de laquelle je suis, de la Kabylie. Donc donc ceux qui sont de la région, mais je vais me permettre aujourd'hui de m'exprimer en leur nom. Pour apporter une réponse à Islam Azir, il faut sortir رجال كهول نساء الأولاد. يا إسلام أزير في الكابيلي شوفوا واش كاين في l'été. شوف شغل عندنا tout un programme على بالك. Donc je vais te parler uniquement de ce qui se passe en Kabylie. يقولوا بسم الله ونبداو البروغرام. Tu vas voir. شوف la Kabylie entre dans une phase de fête villageoise et communal jusqu'à fin août. Kabylie News. شفت إسلام أزير شغل déjà le programme خلاص il est bouclé. On est occupé jusqu'à fin août. والسنة كانت تدار تغيوانين أن الولاية نتيزوزو تبورت القبايل الويني شوغان تيمسيزلت تمغريوين مدروس ستدار تغيوانين يدي السوفانية كان تينو كان سنت أكن نروح للغاشي تحضر القديش سنت رديلين سير ديفاك وقوراكين غوش تيلين لا مزواروت شوف البروغرام اسلامي دارت وحريق كانت سواليم ايديزكان يتغيوان تنبوزكان ايديهكان تفسك تمزواروت متزيزوا تمنت اريدو من شفت l'abeille et le miel تيزيزوا إسلام أزير l'abeille عندها لا فيت du 15 au 18 août l'abeille et le miel قال 15 اي المام 18 غوشت ايدينا بس الجمعة لا سويت إسلام أزير فيت دو بيجو ثم غران الفطة هذه يا إسلام أزير نورمال tu comprends إيه fête du bijou du 16 au 23 août حب يقول jusqu'au 23 إسلام أزير 16 غوشت اسبدوم ثمارة 19 من الفطان يديرون ذكاثيني وريدو من ايما ذا سنة 23 من الشهر كينيوم إذقنا جيان سنة هشام أدخل من يتفسكا وطابي ستوى إسلام أزير طابي هذه لا فيت تاع الطابي شفت سنة 17 18 إما 22 غشت السنة 20 غشت ديلي يوث تمغران تمقرانت يتدرت نعزوزا تدرت نعبان رمضان ثرح مربين إذ هي سرن تجميلت التمقرانت
شفت اون فا روندر اوماج à بنرمان الله. سنة 22 23 غوش تديلي تفسكا كرموس يدي Le 22 le 23 août اسلام مزيغ la fête les filles de Barbarie la fête au Carmos. رون يتدرت من الساحل تغيوانت بوزقان أتي تبع فين تبخسسين أرديلين يتدرت المصنع ارتقارا من الشهركين انغوشت شفت اسلام مزيغ جوسكا فا اوت ابري كاين تيزي وزو بالقسم واحد الساعه تيف خسيسي شوف جو في مونتري تيف خسيسينا اسلام مزيغ يباند اما كان اسكوا ساكين هذه قبول اخرين في ثمورة القبايل اكن غتي دوكدن اطاس قمدان في سنين المصريين يزنو. شوف اسلام مزيغ شوف les jeunes في la Kabylie donc je pense pas qu'ils vont sortir donc faire des manifestations على جال مرسي والاخوان. شوف les jeunes اللي يخدم في لونتربريز يخدم في لونتربريز اللي ما يخدمش سوا راه حيطيست سوا راه راقد في الدار الاخرين يسدبرو يسوكيب جوين الاخرين في امن زو يبيعوا في الكتوين ديرنون رزات نسقساتنا في لي فيك. شفت كاين الاخرين يبيعوا الكرموس لي فيك دو بارباري كي تروح لا كابيلي توت لي روت ils sont occupés donc par ces jeunes donc ils vont soit تفخسيسي. donc je pense pas que ton appel comment te dire, je pense pas que ton appel sera entendu par les jeunes de la Kabylie. Je parle de la Kabylie si les gens de ma région me le permettent. On continue. Sinon كاين حاجه واحده اخرى اسلام مزيغ surtout le mariage. شوف toute la journée les cortèges toute la journée اسلام مزيغ. شوف اسلام مزيغ والله لا il fallait choisir une autre date هيك ولا une autre période لا غالب on est occupé. شوف de mariage. Allah. اسلام مزيغ franchement faut dire la vérité زعما هذو ils vont laisser tout ça كل خير هذا ويخرجوا زعما pour soutenir مرسي je pense pas. sinon كاين واحده اخرى قلت ابري صلاه الجمعه لي زالجيريان عندهم لو سبور تاعهم فافوري ما نكذبش عليك يعني ابري صلاه الجمعه سواء نريح في المسجد نقصر مع اصحابي سواء نقرا سوره الكهف سواء نجري للدار ما نكذبش عليك نجري للدار علاه باسكو راني نحب السردين. ابري شغل جو بريفير ما ناكلش افون نروح نصلي ناكل ابري باسكو كي تاكل بزاف ابري تروح تصلي ما تجيت شويه ثقيله دونك ناكل ابري دونك سوا جوست نخلصوا بالصلاه نجري للدار باش ناكل سردين نموت على سردين. سينو كاين سبور فافوري تاع لي زالجيريان نخليو شمس الدين انا نهضروا على سكان جيران المسجد. شفت واحد الجامع الناس طايحه تقول معركه شفتوا مع الناس طايحه تقول معركه اسلاميه كاع طايحه المسلمين وطايحين كاع في الارض. والله بدينا نمشوا هكذا خايفين نقيسوهم قاعدين في الجامع. شفت كاع راقدين اسلاميه كاع يحبوا رقد كاع يحبوا رقد في الجامعه. je vais finir par نوريكم شي من الفيديو تاع اسلام مزيغ que je vous encourage donc à aller la voir. مي ما تحشمش خلي لا فوتو كيما راهي مكتوبه المطالبه برحم مبارك. علاش تمانيبيولي بلي لي زالجيريان veulent se mêler de ce qui se passe en Égypte اليوم. شفت on veut pas se mêler à اسلام مزيغ كي كنا نتذبحوا كي كانوا يذبحونا حتى واحد ما سقسى علينا. je vais parler encore de la Kabylie qui
كانوا 125 ولا 127 جون ils étaient tués. aucun égyptien est venu يسقسي علينا قالوا واش راه صاري في الكابيلي واش راه صاري في الجيري. شفت وغدوه الشعب الجزائري شكا صار هذاك زراوي هذاك يحسبوا شعب جزائري وجماعه تاع الفيس المنحل اكس يعني اكس منحل اكس فيس اكس منحل يعني اكس فيس جماعه الكوتيديان دالجيري كيف اسمه هذاك بالك يجي نهار وين يجوا الرجال في الجزائر يكتبوه في كتب التاريخ هذا ما كان مي دون لا رياليتي نيكزيست بلو. غدوه راح يخرجوا اليوم وكذا والناس تعطيهم شويه كازوز في الطريق مع السخانه وكذا. السلام عليكم انا كونسيرن با لي زاجيريان الموضوع هذا ما يخرجوش عليه وغدوه تشوف غدوه تشوف بعينك. وكيما انت tu nous as défié كاع بلي كان يولي بوتفليقه تغلق لاشين بوتفليقه ولا اون فورس لا بروف راهو يدير لنا كيفاش يسميوه بالفرنسي هذاك تاع ولا شغل مانك او يتصدر كي العريس خطره بالبينوار غدا خرجنا برنوس ويكسر الطبسي صوره وداير فيها التير. المهم بوتفليقه ورجع والله مليح عليه يدخل في البرنوس في المراديه. Emmanuel, je vais finir avec ça, Islam Azir. Tu nous as lancé un défi. Le coin يجي بوتفليقة, je vais fermer ma chaîne, je vais me retirer de la politique et tout. أو جا بوتفليقة, الله يطول في عمره, الله يجيب له الشفاء, il est revenu aux affaires, ولا يدير ماكينة. Donc je vais te lancer 2 défis. Donc déjà de respecter ton défi et la contre-rage. Donc tu fermes ta chaîne et surtout la deuxième, Rajla Islam Azir, tu es remonté, tu es chauffé à bloc. C'est simple à Roya. Tu veux te venger, tu veux faire la guerre, tu prends un avion direction l'Égypte ou دير جهاد على روحك. ما تهدر لي الجزائريين لا والو وما تشوفيش روحك دير ام بي سي. ما تقسم بالله لا والو. شد طياره اصدام السلام عليكم. يا جماعه بون جورني ا توس اي بي ا بيانتو ان شاء الله. السلام عليكم.